دادو، رپورٽ، سرور جلال سولنگي موجب سنڌ اسميبلي ۾ قانون پارلياماني معاملن انساني حقن بابت اسٽينڊنگ ڪميٽي جي chairman peoples party M P A Dadu barrister Pir Mujeeb ul Haq P P تعلقه دادو صدر ايم عمر پنور مزدور آباد شاهاڻي هائوس دادو تي پهچي مرحوم سردار عبداللطيف خان المعروف الهه ڏنو خان شاهاڻي جو فرزند رئيس عاشق علي خان شاهاڻي رئيس معشوق علي خان شاهاڻي جي چانهه پارٽي جي دعوت ۾ شرڪت ڪئي. شاهاڻي برادري پاران شاندار استقبال ڪري مٿس گل نڇاور ڪيا ويا، آيل مهمانن کي اجرڪون ۽ ٽوپيون پارايون ويون، پير مجيب الحق چيو آهي ته پي پي ملڪ جي وڏي پارٽي آهي، نيازي حڪومت جا ڏينهن پورا ٿي چڪا آهن، ان موقعي تي امداد حسين ڏاوت، شهمير خان چوهاڻ، سعيد احمد منگي، سيد غضنفر علي شاهه سميت ٻيا ڪيترائي پي پي ورڪر سپورٽر موجود هئا.